اچي ان نوجوان کي شراب جهڙي بيماريء تي هيرايو. دولت جي ڪري ان به نشي ۾، دولت جي نشي ۾ مست ٿي ڪري شراب پيئندو هيو. رمضان المبارڪ جو مهينو آ، شراب پي آيو آ. گهر ۾ ڪراڙي اما، هڪڙي ڀيڻ، ٻه ڄڻيون روزي سان ويٺيون هن. جيئن گهر ۾ آيو، ڀيڻ کي هڪل ڪري ٿو چوي، ڇوڪري اٿي مون کي پاڻي ڏي. با نهاري چوي ٿي، بي حيا، توکي حيا نه ٿو اچي، خود ته روزو نه رکيو اٿئي، منهنجي روزيدار نياڻيء کان شراب جي صورت ۾ پاڻي گهري رهيو آن. جيئن ماء ويٺي هئي، ماء کي جو هيئن هٿ هنيئي، ان جي هٿ ۾ منڊي هئي، امڙ کي اک ۾ لڳي، ان جي ماء جي اک جو تارو نڪري پيو، جڏهن امڙ جي اک جو تارو نڪري ويو، نشو ان جو جڏهن ختم ٿي ويو، پنهنجي ان گناهه تي نادم ٿيو، امڙ کان معافيون گهريائين، ماء چيس ڪڏهن به توکي معاف نه ڪندس، امڙ جي سامهون ڇري کڻي پنهنجي ٻانهن پاڙئون ڪٽي امڙ جي آڏو ٿو رکي، او منهنجي جيجل اما، او منهنجي مٺڙي اما، اها ٻانهن ئي نه کپي، جنهن ٻانهن سان مون چيچ سان مون تو امڙ تي هٿ کنيو آ، ليڪن امڙ چوي ٿي منهنجي دل جو ڏک ختم نه ٿيو آ، ٻچڙو حج تي ٿو وڃي، جيڏي مهل ڪعبة الله جو طواف ڪري لبيڪ اللهم لبيڪ ٿو چوي، منهنجا دوست عزيز لا شريڪ لڪ لبيڪ ٿو چوي، جواب ٿو ملي لا لبيڪ اخرج حاضر ناهين، تنهنجو حج قبول ناهي، نڪري وڃ منهنجي گهر مان، هڪڙو دفعو نه ٻيو ٽيون دفعو نه، جڏهن ڏهون حج ڪرڻ ٿو وڃي، امام مالڪ جهڙو جوان به اچي ٿو وڃي. حج جي موقعي تي امام مالڪ سائين آخري رات دعا ٿو گهري منهنجا ڪريم رب حج قبول ٿيو يا نه ٿيو؟ جواب ملي رهيو آ تمام حاجين جو حج قبول ٿيو آ مگر هڪڙي جو حج قبول نه ٿيو آ. امام مالڪ سڄي رات روئي ٿو سڄو ڏينهن روئي ٿو متان اهو مان هجان جنهن جو حج قبول نه ٿيو آ، روئندي روئندي ڪعبة الله جي صحن ۾ آرام اچي ٿو وڃي، جيئن ننڊ آئي الله جي حڪم سان فرشتا اچن ٿا، اي امام مالڪ تنهنجو ته الله حج قبول ڪيو آ، مگر ٻيو شخص آ جنهن جو الله حج نه قبول ڪيو آ، امام مالڪ فرمائن ٿا ته مان خواب جي ذريعي فرشتن کان پڇان ٿو ان جي نشاني ڪهڙي آ، مان ان کي ٻڌايان من توبه ڪري، چون ٿا منا جي مقام مان اچي رهيو آ، ان جي نشاني اها هڪڙي ٻانهن اٿس ٻي نه ٿس. امام مالڪ ڳوليندي ڳوليندي جيڏي مھل ان شخص تي وڃي پهتو، کڻي جو نهاري ته مصلي تي ويٺو آ، زارو قطار روئي رهيو آ، سلام ورائي پڇي ٿو، او امام مالڪ ڪيئن اچڻ ٿيو آ؟ امام مالڪ نهاري حيرت ۾ پئجي ٿو وڃي، نه منهنجي ملاقات، نه منهنجو واسطو، هن کي ڪنهن ٻڌايو ته منهنجو نالو امام مالڪ آ؟ پاڻ فرمائين ٿا، ڏي خبر، هيڏي مهرباني به تنهنجي مٿئون آ، مگر تنهنجو حج قبول نه ٿيو آ، خبر اٿئي؟ روئي چوي ٿو، ها يار، هي هڪڙو حج ناهي، پر هي منهنجو ڏهون حج آ، الله قبول نه ٿو ڪري، هر دفعي جواب ٿو ملي ته نڪري وڃ منهنجي ڪعبي مان. امام مالڪ روئي ٿو پڇي، ٻڌاء اهو ڪهڙو ڏوهه ڪيو اٿئي جو ڏهون حج تنهنجو رب قبول نه ٿو ڪري؟ زارو قطار روئي هن ٻانهن ڏي اشارو ٿو ڏي، سهڻا امام مالڪ منهنجي ٻانهن موجود ناهي. پاڻ فرمايو ناهي، سڄي حقيقت ڪري ٻڌايائين ته نشي جي صورت ۾ مون امڙ تي هٿ کنيو هو، هٿ ۾ منڊي هئي، امڙ جي اک نڪري پئي، ان ڏينهن کان وٺي ڪري توبهون ڪري حج ڪري ڪري ٿڪجي پيو هان، ڏهون حج آيو هان، هر دفعي مون کي جواب ٿو ملي نڪري وڃ تنهنجو حج قبول ناهي. امام مالڪ فرمايو، ڏي خبر تنهنجي اما ڪٿي آ؟ چوي ٿو منهنجي اما به هن سال مون سان حج تي آئي آ. امام مالڪ سائين ان جي امڙ وٽ پهچي ڪري چوي ٿو ته اي هن فقير جي ماء آئون تو ڏي ميڙ کڻي آيو هان، آئون توکي واسطو ٿو ڏيان امام حسن ۽ حسين جو، سهڻي حسن ۽ حسين جي صدقي هن ٻچي کي معاف فرماء نه ته جهنم جو ٻارڻ بڻجي ويندو، ڇا تون ماء چاهين ٿي ته تنهنجو ٻچو جهنم جو ٻارڻ بڻجي؟ ماء دانهن ڪري چيو، ڏک ڏک ته امام مالڪ گهڻو هيو، پر الله جي ذات اڄ منهنجي دل کي ميڻ ڪري ڇڏيو آ. سهڻي بتول جي ٻچڙن جي صدقي يا الله مون پنهنجي ٻچي کي معاف ڪيو، امڙ معاف ڪري بس ڪيو. اتي جو اتي ان ٻچڙي ڪلمو پڙهيو آ، ان جو روح پرواز ٿي ويو، رب جنت جو حقدار بنائي ڇڏيو. اي نوجوان! ياد رکجان، حج ڪرين، نمازون پڙهين، روزا رکين، پر جيڪڏهن جيجل امڙ توکان راضي ناهي، جيڪڏهن دلبر پيء توکان راضي ناهي، اهي حج پنهنجا سنڀالي رکجان، اهي نمازون پنهنجون سنڀالي رکجان، خيراتون سنڀالي رکجان، منهنجي رب کي ڪنهن به شيء جي ضرورت ڪانهي ڪا، الله جو حبيب فرمائي ٿو، الله ان کان راضي ٿيندو آهي، جنهن کان ابو ۽ اما راضي هوندو آهي. ڇو ته منهنجي بي نياز رب، پيدا ڪرڻ واري الله جي ذات آ. منهنجي بي نياز رب، پاڻيء جي لوٿڙي مان انسان تو اسان کي بنايو آ، مگر پيٽ تنهنجي منهنجي امڙ جو استعمال ڪيو آ. زبان ڳالهائڻ لا الله ڏني آ، مگر ان زبان کي هلائڻ امڙ سيکاريو آ. پير هلڻ جي لا منهنجي رب ڏنا، ليڪن هڪڙو هڪڙو قدم هلڻ جي لا ابو پنڌ ڪرائيندو آ. او منهنجا دوست عزيز! اها جيجل ماء آ، جيڪا پنهنجي ٻچڙي کي سيکاريندي آ ته ٻچا اچي ان نوجوان کي شراب جهڙي بيماريء تي هيرايو. دولت جي ڪري ان به نشي ۾، دولت جي نشي ۾ مست ٿي ڪري شراب پيئندو هيو. رمضان المبارڪ جو.